بالوطن وبالمدر نبر حناي نبر بالوطن بالمدر نبر فنكل إيري ميديا بالوطن وبالمدر نبر حناي سلام تخاطاتلتي مدبات فنكل إيرميدا إكسترا كمي تمسيو نلوم سولوس 28 تقم تزبالكو بواناون أقداسن حارز عباك قريب اللخو نمكتالكم بخبري عدم سناي مكتال كبرى تخاطاتلتي حاد كابتلوم زرانايو آزيو زقرمن دس دم من زعبا عشال مرحي تشيبي أبي أحمدن بارلاما هاقرون بتزار منقدي قبل على حزب منقستن إيرترا كوينات أويجوم يركب اللو عشان مراحلومي مس بارلام هاجرو أبزكادو ركباتن زرباتن نزقربو الحتوتات أبزهابو ملاش بزعبا إيرتران منقست إيرتران كمون ناف دق بحرن ودب عسبن زملكت ناستات تشعات تدغايق زخده مدرتات هيبو يركبالو أبزهابو مدرتات قبل على حزب منقستن إيرترا إثيوبيا وتهدراو حيلي أبزخون يكون جزين ساعات انت دقيمة ودب عسب كتمول سيا كوينات انت تجميرو اتوتيد انتاي كمسل كم زخل ايتف اناني خبل إثيوبيا بوتهدراو حيل المداين قبل الحزب المنقسن إيرترا تقبل التاخم زلوا ببدع خزارب تعزيمنا يلنا ازازي حفر عشان مرح إثيوبيا ني چاينا أمريكا روسيا كالوت حيلان هاقراتن كمون هاقرات أفريكا مس إيرترا أزراربانا قداي بحرن أفدق بحرن ودب عسبن إثيوبيا بسلماوي منقدي كاب إيرترا ترخبو تعارتاتا كايدا شعبياغن نتيزة كايدنا لطاوعتات كسم معيكالن إثيوبيا نودب عسب كتلمعن نودب عسب جزاو تكسر حلون مدبات نيروا تبوكسوتات وسيدا جننيتر كاب لقست هاقرات لمينا كرينامتا نودب عسب سمساتو شعبيا نت كرينن جننيترن ندحريت كمولسو كيلو خبليو بحاسوتات زد تلعتت دراماتات نزبتات إثيوبيا نمدنقار لومي كحسو ترايو زركب زلو عشل مرحي إثيوبيا أبي أحمد نهزبو كأمنوس لزيكالة نمدنقارو سرحيلو تتحيزو ويركبالو مسكور برزدنتي سياسة فوركي زي كايرو علالاتن زي حاتو تحطوتاتن حاتيتيون أزراريبايون بمبالون لومي أبارلام هاقورو قريبو عنقرار كبل تعزيبنايو نركبالنا نعيشل مرحي إثيوبيا أبي أحمد زرباتات موداتا زبحالي بلون اتوان ناقم نقرقن سرعات بلتقنان منقس إثيوبيان نقل وحدات كوراكورن أخلاباتون عبدات واتهادراوين أزدستون حيزو أبلعلي إرتران منقس إرتران أبزخوان يقون قزين ساعتن كويناتن وراراتن كايد مخانو نوت أرقيرو يركبالو زلومي أبارلام هاقورو قريبو نيرتران ودب عسبن أفدق بحرن زملكت هيبو زركب زلو مغلطيتات كابانا كاب إيرتراويانن إثيوبياويانن حليفو زتفلاليو زيغاتات هاقرات علم تقلو تبات بوليتيكنياتات غازيتنياتات نزعيش المرحنا يزهاقر زغربو مدرتات عبدون تقلولون كمون قابل حانتي لالاويت هاقر كوينات نمخفات زقبر زلو منقسقاسات بوهتوز دو كبلالو محابر سب علم نعيش المرحي إثيوبيا أبي أحمد كالع عنوات أبزوبا قرن أفريكان مايات كيح بحرن كيم تخلو دو كبلالو زبل محسنتان طوعيتاتن بترقاقامي قرب نعزبالنا نزلومي سرعات بلتقنا نابس بن منقسن إيرترا كسمعزو على فخران مدرتاتن زملكت سألوتي إيرتراويان سبسلتان مهرات سرعات بلتقنا ناب إيرتران منقست إيرتران لومي آب بارلام هاقور قريمو زهابو مغلطيتات بتزار منقدي أواج كينات كم زحسبيهم أبقى تويتر صحفاتو من قبر ملسن نهابو زركب زلو جيدون أباي دهر عيش المرحي إثيوبيا أبارلام هاقور قريبو نيرتران منقست إيرتران زملكت زهابو حادقنيا مدارتات سرعات بلتقنا كاب حلف كي تمهره قبل الحزب المنقسن إيرترا بتزار منقدي أواجات كينات أويجون يكايدون كمزلو جيدون أباي التحساسي بيركبالو كالوت ألوت سبات إيرتراويان أما حبراوي مراقبيتات نزنا إسرعات بلتقنا لومزو على فقراتات بخمس عينت منقدي مقلت انقبر ملسن انها بلي يركب له سلازي نفس وكف إيرتراوي إذب سرعات بلتقنا زقبر زلو عبدان أقاليلكا زر يكونن
ንዝሓለፈ 2 ዓመታት ኣብ ማሕበራዊ መራኸቢታት አንገረር ክብሉ ተዓዚምናዮም ነርና ስርዓት ብልጽግና ኣብ ውሽጢ ሃገሩ ዘሎ ኩነታትን ምክልኻሉ ዘለዎ ዓቕምታትን ጽቡቕ ጌርና ንፈልጦ ኢና እዚ ዝዓበደን ዝተጸለለን ስርዓት ካብ ዓቕሊ ጽበት ዝመንጨወ ናይ ኣጥፊኻ ጥፋእ ስጉምታት ኣብ ልዕሊ ኤርትራ ንምክያድ ግን ብከምዚ ዓይነት መንገዲ ተበጊሲ ዝርከብ ዘሎ ስለዚ ስርዓት ብልጽግና ኣብ ልዕሊ ኤርትራን መንግስቲ ኤርትራን ኩናትን ወራራትን ከካይድ ኣይክእልኒ ዝብል ስነመጎት ውድቕ ኮይኑ ይርከብ ኣሎ ምክንያቱ ኣብ ባይታ ዘካይዶ ዘሎ ምንቅስቓስን ዘካይዶ ዘሎ ፍቕራታትን ንኩናት ዝዕድምን ኣብ ባይታ እውን ናብ ኩናት ዘምርሕ ምንቅስቓሳት የካይድ ስለ ዘሎ ንሕና ከም ኤርትራውያን ብፍላይ ከዓ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ንነጥፍ ክንገብሮ ዘለና ነገር እንተዳሃልዮ ማሕበረሰብ ዓለም ንስርዓት ብልጽግናን ዕቡድ ምንቅስቓሱን ደው ከብሎ ጻውዒታት ክንገብር ይግባእ እታ ኣብ ማሕበራዊ መራኸቢታት አንጻር ህዝብናን ሃገርናን ዝግበር ዘሎ ጎስጓሳት ንኹናት መኪትናዮን ኣፍሺልናዮን ኢና ንርከብ ዘለና ናይ ስርዓት ብልጽግና ኮራኩርን ኣኽላባትን መሊኦም ከይጠፍኡ ግን ድቃስ ዝበሃል ክወስድና የብሎን ኣብ ልዕሊ ህዝብን መንግስትን ኤርትራ ናይ ስርዓት ብልጽግና ዝተኻየደ ፍቕራታት ደሮ ተሓሊፎ ናብ ኩናት እናተሰጋገረ ይርከብ ኣሎ ገለ ካብቲ ዕሸል መራሒ ኢትዮጵያ አብይ አሕመድ ንኤርትራ ዝምልከት ሎሚ ዝተዛረቡ ዘረባታት حجر زولت فيديو نابخم كبلا ቀይ ባህር በሚመለከት መላው ኢትዮጵያ ህዝብ የተከበረው ምክር ቤት በአንክሮ እንዲያምፈልገው ነገር አለ እኛ የቀይ ባህር ጉዳይ ህጋዊ ታሪካዊ መልክዓ ምድራዊ እና ኢኮኖሚያዊ ጥያቄ ነው ብለን እናምናለን ይሄ ጥያቄ አንዳንዱ ነገ ካልተመለሰ ይላል አንዳንዱ ነገ እኔ ስመጣ ካልጀመርኩት ይላል ሁለቱም አያስፈልግም ቀይ ባህርን ኢትዮጵያ ለማጣት 30 ዓመት ከዚያ በላይ የወሰደ ትግል ነበር ታውቃላችሁ በ30 ዓመት ትግል ውስጥ በብዙዎች ርብርብ ነው ኢትዮጵያ ያጣችው ሌላ 30 ዓመት ያስፈልጋታል ብዬ ግን አላስብም በተረጋጋ መንገድ በሰከነ መንገድ በውይይት መሄድ በጣም አስፈላጊ የፈለገ ብንወያይ ግን ለማጣት የፈጀብን 30 ዓመት ለማግኘት ይፈጅብናል ብዬ ግን አላስብም ጊዜው ግን በቂ ስለሆነ በተረጋጋ መንገድ ማየት ያስፈልጋል ምክር ቤት የኢትዮጵያ ህዝብ እንዲያምፈልገው ግን ጥያቄው ስናነሳ አንዳንድ ሾርት ስለሆነ ሚሞሪው ዛሬን ብቻ ስለሚያስብ ትንሽ ዳራው ልስጣችሁ መጀመሪያ ኢትዮጵያን የቀይ ባህር አክሰስ ያሳጣው ውሳኔ ማን ወሰነው ካቢኔው ይሆናል ብለን የካቢኔውን ዶክመንት እናገላብጥ የለም ካቢኔው አይቆም አይ የለም ምክር ቤት ይሆናል የወሰነው ብለን ብንወስን ምክር ቤቱም አልነበረ ምክር ቤት አያውቀው ውሳኔው የለም የኢትዮጵያ ህዝብ ሪፈረንደም ወስኖ እንዳይባል ነበርንኛም ያኔ የኢትዮጵያ ህዝብ ያልወሰነው ተወካዮቹ ያላዩት ቢያንስ ካስፈጻሚ ካቢኔ ያላየው ውሳኔ ማን ወሰነው كبرى تغطاتلتي إذا كنتات كم زاب فيديو كنكتاتلون كنعزبون زتنحنا يزمسل عشال مراحي إثيوبيا أبي أحمد نسبي إثيوبيا بحرن أفدق بحرن إلو كأمنن كوغوسغوسن سلازيكاله نمد نغاروم بخمس عينت منقدي إناتن كاسا سيركبالو تازيو زقرم قداي أبقت أتيتيوب نسرعات بالتقنان بارلمان يتهاجرن لو من الزكاة وفقراتات كابشو منتشح زي وصح إثيوبياويان يكتاتلون يروم لعلي 130 مليون حزب اللوات بالهاجر 10,000 كمان اتحزب خبت حيكالن نزنا عيش المرح مدبات ككتاتل سلازي እዚ ዓበደ ስርዓት ካብ ህዝቡ ክሳብ ክንደይ ተነጥሎ ኣጋጢሞ ይርከብ ከምዘሎ ካብ ዝዓቢ ምስክርነት የለን በዚ ኮይኑ በቲ ስርዓት ብልጽግና ኣብ ልዕሊ ኤርትራን መንግስቲ ኤርትራን ህዝቢ ኤርትራን ኩናት ኣውጁ ይርከባሎ እቲ ዝስዕብ ውፅኢት እንታይ ምዃኑ ንምርድኡ ዘሸግር ኣይኮነን ሓደ ነገር ከም ኤርትራውያን ክንገብሮን ክንፈልጦን ዘለና ስርዓት ብልጽግናን ከምኡ ዓይነት ፍልስፍናን ኣተሓሳስባን ዘለዎም ባህርን ኣፍደገ ባህርን ዘብሎ ዝዓበዱን ዝተጨለሉን ኢትዮጵያውያን መሊና ከጥፋናዮም
ድቃስ ዝበሃል ክወስደና ይክእልኒዩ ኢትዮጵያ ትበሃል ሃገር ነያታትናን ኣቦ ሓጎታትናን ኣቦታትናን ከቢድ ዋጋ ኣኽፊላቶም እያ ነዚ ሕጂ ዘሎ ኤርትራዊ ወለዶ ከቢድ ዋጋ ንምኽፋልካ ኣብ ከምዚ ዓይነት ጽሉል ዕብዳን ኣትያ ትርከብ ዘላ ሃገር እያ ስለዚ ነቶም ከምዚ ዓይነት ጽሉል ስነ ሓሳብ ዘለዎም ሰብ ስልጣን ናይቲ ሃገርን ስርዓታት ናይቲ ሃገርን መሊኻ ትሕቲ ባይታ ምስፋሮም እቲ እንኮ ምርጫን ኣማራጭን እዩ ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤር ሜድያ ኤክስትራ ነሎም ሸት ኣዳልዩ ዝነበርኩ እዋናውን ኣገዳስን ሓደ ዛዕባ እዚ ክትከታተሉ ዝፀናሕኩም እዩ ዝመስል ነይሩ ጽባሕ ብካል መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኹም ሸት ደቅረ وطن وانبل مدر نبر حناي نبر بالوطن بالدري نبر ፈንቅል ኤሪ ሚዲያ دري نبر انبل وطن وانبل مدر نبر حناي